Салам алейкум, хамматун дустуни азиз. Мой шериф Рамазан Амдуна Мубарак Шават. Мо бгем агар тарбия бикири. Тасмим гирифтем ки кати блогеро як видео мекнем, видео и барои мой шериф Рамазан. Ва бувар дарун ки бени хо як бисир шумада макул бешава. Ва ма як бгем як фикра акидай хамна гуфтум ки ва время ами то что мо мекнем, мисал камтар як до идея да сарам бат гуфтум, ва тхтаро кабул кардан, ма бени хо як хирсандам. Марокко насиб шава баназдики о видеорам мекне, видеорам ми прорем баназдики бат шо метанен ромада там шо кнем бат нашот крто бисер парсидан и не кей успен, фен шо кнем, он видно, не видно. То есть любой нам от крта это чекира хозим он тайор кадестем рамон кадестем камит гяш монда бару иде барам кадхтару метанен харакат кнен заказ кнен. Старафу мой канал. Сразу шумка будет, знаешь, сколько хвосты. Потенько мара, берем, берем, берем. О, моя девочка. Галка, да. Зачу. Ну, не рыбшу. Кони, вот иначе, кони, да, уже. Берем, да. Я уж макал. Не, блин, ты чуть охота. Тут это шум, бугу нам уджаме, а вот. А вот. Тарахтором калоншу. Найду на кеде чмешно на лёча. Бибит, где дай бача, чё? Бибит. Хала на учатку. Дыта уча дорожа назайва. Як тама, як тама. Бару ида тай урид дистем парда марда урам мара бро вардем. Парда штандар куре. Сояги дабишнем. Кам тар саубаткнем. Зажимали, бачан, туфли нам отпушим, бачан. Вот вам бы отбрам, вот бы отмакор, брам. А, вот я кашмурочек, вот они, думаю, как Дина, как история шо, а там так накок, ну. Я за накомат. Кофта, кофта, ума, дай, бхали, я бара, рамы, гарда, за наки смысл уж колон. За наки где-то шасто панджи, наверное, шасто панджи, офто, за наки пирай, да. Син соуш растеги, базура, мегарда, хайван, да кабинет штегим, ки ома дрома. Ай ома дрома, мега ки... Хай салам алейкар, гуфтум, валекум, гуф ки чай. Гуф, а пашмо блогерин, гуфтум, хо, гуф, тахтар, джон. Мада я хизмат, гуфтум, чекор, мара йордан, ишмо дар, курак, хай мара амат, кэн башинет. Шишт, кампир, так, саша хамкат, гуф, мака салам, ма вазиятым безебе. Гуфтым шала чихизмат кынам. Гуф мара зору мумадай гуф пешим умадам. Хай нам хелем хелек кагу гуф. Ба гуфтым хула фарзана дори. Гуф ки дорым гуф себача дорым гуф. Сар шахам кад гири. Ну ахна лиге кабидан отуэсм. Я гум грамм лиге ахма кабидан отуэсм. Ару барыш гирия дорым. Хо шакарчи изоша булокадан хали. Ними кошнан хали сухта гей. Ними пошнам хали сухта геми, ну чё када я по гуфовичу мала весело сухтам корчам, ми пштышка тинам хали ними пошка сухта ге. Гуф чансол да сосо губачом да россиян гуф мара сровна мекна. Гуф нам хали мара сровна мекна, вакада я бача май да киш ритка, ритка амрам зангаш мезаде. Гуф сровна мекна гирия дура нам хали ух модар чхе гирия мекна. Нам хали догу фарзан до кадар аджаш безебе манышхану зачам да россия бутку. Бухар кнеку шауру, мабару, тхтарам гирия мекана. Сок салу, мабару, кадиш габ мезадам, бог, сэра, он дилим токадна мекан. Ана хула сега. Гуфтам чехи змат кнам, гуф пулна дорум, гуф нам нами дом дорума чехи харам. Хай, гуфтам хай чекне. Я бару дар был газан задам. Карчу юрдам ушкар, пулму уж додем. Койон фровардем, дору ша гирифтем. Хай базура ме гарда да. Хай мам акара гуфтум ки хам хили кари чия парзандур срогна мекна. Чан бача, се бача калан дора гуфтум вообще срогна мекна. Гуфтум хулам хили мега. Багаш гуфт ки точнен гуфам хили мега гуфт бары ки хози гуфт бисьор одама дорог меган. Гуфтум ами фаму гуфтум тара гуфтум хози бисьор одама дорог меган.
نگی گفتم اخ اخلی گیری دارا گفتم گفتم اخ نمیشوا اخ گفتم من نمیتونم دا گیری مادر گفتم من تو استیسم ایستو دا برای ما گفتم یا دهشت نه خب فرضا مادر شا پرتا و براو گفتم یک پرسان گوش نزند خی فرواردن پایان اپتیکچی دارو پارو گریف خیلی یک نمود دارو هم خیلی سفیدن اگر شما بدانه مسپری هایده سفیده میشه پیورا برای سختگی های پرسیدش که اپا چند قشه دوش سختگی های پاد گفت های سه روز شد گفتم خیلی سختگی های چکو کنم های دارو را نشوان داده فراتسیلین هایم چه خیلی که من برای دندونم گرفتم اینم خیلی فراتسیلین ها گرفته گه گفت دا بین تر میکنی گفت دا پشت دا خیلی میمونی گفت کم ترک میسته میگیری گفت ققش میکنی ققش میکنی بعد همی سپریه کم تر دور میسته گفت میشپی دا پاش نشان داده چه خیلی گفت خونه رفته میانتنم هم خیلی کنید کمپیر خیلی پاش و هم اولو و جلی کفیدیان خیلی فلخ شده گیا یو خیلی خیلی نگاه دارم بار کنه ما حیرانم هم خیلی بچه ها هم خیلی بچه هایی که مادراش نسراغ نمیکنن بار کنه ما در روسیه بودم نمی دری دیر اگر سه روزو چما زنگ نمیزدم در آده و چما زنگ نمیزد چوکده چه خیلی این حوزید قیتن در نیتو جکستانیم اگر در سه روزم زنگ نزنم و چما میدونه که سق سلامتم در خونه ایم همه نغزه همه خوبه نکی در روسیه بودم نمی دوزره سه روز زنگ نمیزدم چون در آده زنگ نمیزد چی گپه چی با زنگ نزدی خیلی خواتیر میشیده اما در احساس میکنه ما هر روز زنگ میزدم هر روز چما کدی گپ میزنم با این اگر زنگ میزدم دادم چی میکنه که دادم گرم میزنم گرم میزنم خیلی سیرا اونو درد دیل تا سیکریت همو درد دا میگوی بعد دادم میگفت که خیلی ما گرم زنیم ما دا بگیم گفت چی گفت خونم کجا چم گپوی خیلی زنکی خودمون نمیگو تویسا چما سراغ میکدیم و چما میکفتیم در روسیه دو در من پیش مومان بعد میشتیم در سریع در سرخو میگفتم چم دیفیسیت شده گرفت میخندی دو درم وقت میگفت چم دیفیسیت شده گرفت خب میکفتیم ما حیرانم هم خیلی بچه هایی در که اوچوش نسراغ نمیکنن پاسف در گیانش با موچه یه نمون گیریه کنه خیلی زار زار گیریه داره ما برو برای گیریه کنیستم این نمی این نمی شنو دارم دکنم تریا به نویسه این ایچی خیلی میشه که فرزان نم قصول درسه یک با مدر شدن مزا سراغ نکن ایچی خیلی ناموسی مرده که اگه تا مدر تا سراغ نکنی مدر پیش یک کسی دیگه بیا بگه التیموس ما را یاردنم کنین ما را من دورو بخاریم ما با جون دیر میکنم ای دست ما چه زی بیا ما میکنم ما پرسان فرزان دو ده حیرانم یمی هر یک قدمی که ویدیوی ما را نگاه میکنه التیموس در تای کمین تریاب بنایسه شما چهار روز پس مدر رو تو مزن میزنی چند روز پس شما مادراتم رو سراغ میکنیم بعد وقتی که برادر مرا گرش گفت که گفتم خیلی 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 گفت که موز نگو سلیش کنم گفت دویر چیه گفت خوزی آدم رو بسیو فریب میکنن گفت موی تری داریم فریب میکنن گفت ما میدانم گفتم آخو گفت ما نمیتونم تا او دیده ای او چرا ببی گفتم خیلی آخو وقتی که مادر برای فرزان گیریه میکنه نخیل ایتا دل گیریه میکنه خیلی جگرهای مادر میسوزه ما شانوزان در روسیه بود که ما میدونیسیم سوق سلامت های کدیش گاب میزنه که ما هر روز گیریه میکردم برای شانوزان چیم بولی مدر میگه ایل تیموس میگه در همین ویدیو تون بگین که هم فرزان من رای ها برزن بزنم وگه او چجا ما سوزم ما سیحتم خیلی کور نیسته ای خیلی نیسته ما در یکون چیزی اونو میگه در کور نیسته ما را پروست یک بر سروخ کنن میگه بچه میده کش کم کم زنگ میزده ایش انا وقتی که کدی برادر خیلی رفت چی کد خیلی دوش داد برای که برادر یاردم شان کدن دوش داد بعد در همه ما دیگه گفت که همه بچه هم گفت گفت که بچه تون چی با زنگ نمیزنه گفت اگه جوی رسیه گفت یکا بسیار شناسا داره گفت که یاردمش میکنه گفت جوی کارش میویم گفت همو گجا گفت پیتر دایی گفت ها گفت پیتر دایی گفت پیتر دایی جوی کار نداره گفت نمیتونیم گفت یاردمش کنیم بچه ما بیلیت بگیریم بیویم گفت خوبا جان آزی خیلی وزماج نیست گفت هیچ که نداره گفت که یک کسی دیگه در بیلیت بگیرم بیان گفت آزی خوبا شما گفتن که بچه ما رو سراغ نمیکنن با میگن که ما آزی کدی بچه هم گب میزنم گفت ما کدی هم بچه مایده که یک یک گب میزنم من خیلی میگه که جای کار نیست ما خوبا را گفتم که خوبا گفتم بیای نمره تلفن شو بته گفتم
کچی گاه میزنم گفتم ما جای کارش میوم برو دارو بسیاران در بیتر گفتم جای کارش میوان گفتم کارک نه گفتم آدمو ایجا زوغ زده گفتم خونه و دراش نفروختیسن ماشین فروختیسن چی کاروی نکدیسن ده هزاری پونزه هزاری در بلیت گرفته روسیه رفتیسن تو مای بچه شما ایجا خیصه ایجا مونده ایجا کار نیسته چی کاره ده ایجا هیچ کار نیسته نهی بچه هم بیو یا پیشم بیو یا بارم بیو یا خاک مو درختم بفاما گیریا کدیسته برای هم که التیموس اگر امی میگن که همی سخان وقتی سخان های دهنی یک از برومد روز می رو دامو ادم در کوریش می رو می رسه اگر همی سخان های مارا گپ های مارا همی استوری همی زنک اکادمیش بشنوا بدونه که هم فرزندی همو دارمو جای سخت سلامت زنده و بدونه که مدرش نم خیلی پشت سختگی های میانوش سختگی های التیموس یک برزنگ زنه مدر تونه ای سلام علیک نه اول پرسیک نه مدر تونه یاگم گاب نیز وای مدر وای جگرش میسوزه وای دو نکنه شما را هیجوا یک برس روخ کنین مدر تونه پرسین چی اول دای ما خودم در روسیه بودم ما میدونم ای چی خیلی وقتی که تو مدر تا زنگ نمیزنی بوار که ما یاگم پرابلم زندگی میشید که شوهر یاگم چی میشید ما اوچام دو سه روز زنگ نمیزنم باید زنگ میزنم اوچام سرازو میفهمید میگو بچه هم چی پرابلم داری چی وزیق میگم اوچا زیق نیستم سوزم نیت زیق چی گفای میگم خیلی مادر احساس میکنه اون اوی مادر اوی دیده مادر شما برو وردین بچه ها ورکن گنده گناه میگیرین شما دایی موی شریف رمضان مادر تون در پیش یک کدام بگونه گیریه کد عشقت شما خیلی عذاب دوزخه میکشین التیموس التیموس مادر تو نه یک بار زنگ زنین یک بار سرخ کنین چی احوال دارم مادر شما جای مادر تو نشمو یکم تیلو و تنگه طلب نمیکنه و هم که طلب میکنه که التیموس بچه ما را زنگ بزنه ما را گفت که ما چی میکنم روشا میتیم گفت یک بار زنگ زنین گفت بچه ما گفت یک بار کدی بچه ما گفت زنین بفهمونینش که خیلی یک بار زنگ بزنه گفتم مالی گفتم اولی چی کرد گفتم دارو تو نکدن گیرین کم تر ساعت شویم برای که یبره را میگردم کمپیر گفتم بکنین ساعت شویم گفتم بیویم گفتم ما بیزه چینا گفتم گاب میزن کدی بچه تون امیا که کچی بچه تون گاب میزن جوی کورش میویم گفتم نیوی آیو جای جا اینجا دا کور نیسته های که شما مدارختون بفامین اولا که فکر اکی دو تون شما بنایزن زتای کمینتاری اکی شما چند روز پس مادرتون رو زنگ میزنین و خیلی احوال مادرش ما شنویدین چی خیلی چی گفتن دارون که خدا اما وقت هر یک مادر سوق سلامت باشه فرزندشون در براشون باشه تیز تیز فرزندشون در غریبی هم باشه مادرشون رو زنگ بزنن سروخ که احوال پرسیکنن و با که همتون در کانوی خدا باشین ماهی شریف رمضان همتون در مبارک شوند.